حتى كنندو سي كمز ناي فاميلي جزيخ تحلف بون دي خاجيركا قرصو من خاجيركا وي طعم صح سريحكا قال خمز ناي فاميلي جزيخ تحلف سي عقات أميتات دي خلو زلو ولاس أبز دبر هكا ويدما أبز خون أوان كنت كبرو زلكا زياس كمل سالي بليس لو ما عندي أنا كو حق زروا تبره أبز بتصدني كم جتات زقبر تبره من أفلت كنا الله عندها أبز تبرهني خمزي من دحر تبرين اللي هون بني قراري بري عمبابا جيرة قرصوني جيرة طعم صح سريحة قلت كحلفاتها معلتي دس بلن مالتي أبز تبرهني كمزي زخونة جزيس أقات أميتات جلس أي تصبني مالتي معناته أقات أميتات كنت صبوي أو دامت كنت صبوي سنبت كنت بس كيس تمغرنا زي هوت كنت حالفنا تخليها سلازي أبز تبرهنا جزي ناي فاميلي جزي خنحلف كنت إلالنا مالتي بزخونة لو ما أنت أنا ناي فاميلي جزي ياخدلو إنها سنبت يكون نيرو أم نورمال جزي نيرة سنبت زنبرت كنمياس أقات أموزينا وإلنا قل أبكزاناس دارك أي تراخمنا كم صبو جزيس إحلفنا كأننا شعسوها لو ما أنتس أنت كدسي نيتس إلى تعمت بونجيرة تعمت مسح سريحة نزاك زي أمامو زي بلايلة تسي إلى مالتي بنكو دك أي مسا قرارسكو أبزها مسرحي عاتي مالتي بعد بيتي كاسرح سوزونة نايم شوتي غمز مالتي نايم شوتي ناخنا استمغرة تعمت كيك سريحة تعمت مسح سريحة كمي زولت بون نايم شوت ساتينا مالتي أزياد دست بالمحل تقاوعنا مالتي سلازي أقد أمتات كنت بيبنا وي سنبت كخون وي يود عمت كخون وي سخونا نقر كل ناس كنت بيبنا كل جزي خمس طعم جزي حلفني حردلينا من السدرانة أبسخونا جزي خنقبروهن كلا لنا مالتيو متخخاب كم زم علال قلي خازوخنا كامالتيو سلازي لو ما عندنا فاميلي جزي يقتلونا أنا هان أخن شركة قبل الكني مالتيو ذاكي تري الله خن كنت معتها سينامون رول انديا جن بكيك يا مالتي بكيك ينا كنصرحينا كريكني صراحة من جمرتها كنزق أمام كنصرحينا مالتي زي نزق ريتا نزجكن أقامي مناخن نصنحينا مالتي مجمرتا تشكن أبز بريست تشكن قريبا له قلت مانكا ناي تشكن أمام جيرة حنت مانكا بربرة تسليم حنت مانكا رما شكورت سعرات عند تقيمة له حنت مانكا بابريكا زر ما زي ناي كستاينديو كم زي ناي باربيكو عينة أمام نديجن قطع معتي زقبرة أنا بتشكن دلخ صرح كل غي قبر لي مالتي زقمم كم سالسة عينتي زمثل أبزخون استرات لكن تريلهن أو مرة يطعم زقبرة مالتيو كاو جيرا أمي ما حنسب كوسني مالتيو أفرنو سلازتو مجمرتا كيك سرح زي سلازو خوقا مجمرتا كيك سرح سقاب نتا كيك تسرح ما نزي أمي ميو كتصنحي مالتيو مغنياتو كم ستحرق أمي كتصنحي كاتو ميزو خنالكا جزي خاص لزلنا مالتيو تعمد بين نايم شتي عمونات بعد بيتي سلاح يزلو نايم شتي بوني قل ملاقيرة أنت مسحك سلاح دلي يزلو مالتيو سلازس جزي اللي تركاك يخسر مالتي حد بزيد ما سيني من رول ني لكن صراح جن بكيك إنها كان صراحة مالتي كنت مع تزيها بكيك فتنو يا خم هنا سيني من رول كسرع بتعمي يدغم كاي كتب قعدو كتسطرو قل مالتي سلاز بكيك صراحة بكيك كم صراحة فلتاتها كنت مع تزيها بزغنا نعم مسرح زدنا مجمر تاكل تنقع حتى تكيما له شكور دما فرق كوبايها شكور تكيما مجمر تصب جرنا هم زجرنا نتي شكورنا نقعنا نصب جرنا بنحكو أينا مجمر تملتي إذا سنين من رول نايكيك كتعم عدا فتنوا كتعم عدا أزي خلق ألا لا سرحة مالتيو بزغنا حنتو كوبايات أوا فرق كوبايات زيت جرما نعصب جروها هيدا قرب فانيلا هتكامي قلب كاجو غيرول تشكورنا برانس كمصلنا مالتي ابزع جين تاغيره حرج كوسولي مالتي حرج غبرولي حرج حجبزي كلتا كوبايات تقيمه مالتي صباش قرب سلازي حفسن قرب صباح كوسولي كريكني مالتي حنت باكر ما باكين باودر تقيمه له زين انتم كوباي حرج نفيز دال خوي حرج ما تنقصلتني له كلتا كوباي حرج نفيز دال خوي تقيمه زلهم كم زاكيرو صب جيرن داو كي انكرن نقله صب جيرن داو خسكو قلت في لما كبلها مالتي حجي اوفنيك اول يولو مالتي ب 180 ديجري ولا يلو رسينو كتصنح نزنا قبركو مالتي كتقلل معاتها زاكي كفتنا يخن
ኣብዚ ሕጂ እንታይ ገይረ ኣለኹ ቁሩብ ፀባ ወሲኹ ኣሎ ሓፊስኒ ትሪኦ ኣለኹን ቁሩብ እየ ግን ወሲኹ ኣሎ ነቲ ሓንቲ ኩባያስ ቁሩብ ስለ ዝሓፈሰኒ ጥራይ ማለት እዩ ብድሕሪኡ ድማ እቲ ፀባን ኬክ ዘዳለናየን ከምዚ ጌርና ፅቡቅ ጌርና ሃሪመዮ ብድሕሪኡ ብዚ ንዕሱ ኣዳልየ ምስ ወዳእኩ ድማ እታ ሲኔምን ሮል ተብላ ክንሰርሓ ኢና ማለት እዩ ኣብዚ መጀመርታ ጠስሚ 2 ማንካ ዝኾን ቀሪቡ ኣለኹ ቀፂለ ድማ እዚ ሽኮር ብራውን ሽኮር እዩ ማለት እዩ 2 ማንካ ብራውን ሽኮር ተጠቂመ ኣለኹ ሓንቲ ማንካ ሲኔምን ተጠቂመ ኣለኹ ማለት እዩ እዚኣ እታ ቀንዲ እታ ሲኔምን ኬክ ተብላ ማለት እዩ እዚኣ ክድን ክትልወን ኣለዋ ማለት እዩ ብፍላይ ከዓ ቀርፋ እዩ ዝበሃል ማለት እዩ ብትግርኛ ቀርፋ ማለት እዩ ጥሑን ሓንቲ ማንካ ተጠቂምና ምስቲ ጠስምና ገለ ፅቡቅ ጌርና ወሃሂድናዮ ኣብዚ ሕጂ ፊኖ ክትውስኸል ትኽእል ኢኻ እንትደሊ ኸንካ ካብቲ ኬክ ክትገብራሉ ትኽእል ኢኻ ኣብዚ ግን ኣነ 2 ማንካ ፊኖ ወሲኹ ኣለኹ ፅቡቅ ጌረ ድማ ወሃሂደዮ ማለት እዩ መራ ቀሊል እያ ስርሓ ማለት እዩ እንታይ ገዲሽና ሲኔምን ሮል ክንሰርሕ ተኸኽ ንብል ማለት እዩ ከተብኩዖ ክትሰጦ ነዚ ክተብሎ ከቢብ ጌርካ ክትቆርፆ ገለ ብጣዕሚ ዘሸግረካ ክትሰርሖ ሲኔምን ሮል ስለዚ ከምዚኣ ጌርና ቀላል ስርሓ ማለት እዩ ብኬክ ክጥዕም ማለት እያ ካብቲ ኖርማል ከቢብ ጌርና ንሰርሖስ ወላ ሓንቲ መፍለይ ዘይብሉ ማለት እዩ ብዙኾነ ኣብዚ እንታይ ገብሮ ኣለኹ ክትሓዋወሰለ ኢለ ካብቲ ፃዕዳ ገብር መሊሰ ካብቲ ሲኔምን ሮል ዘዳለናዮ ናቱ ድማ ከምዚ ጌር እናገበርኩ በብላዕሊ ኣቐምጥ የብሎምሽ ከምዚ ሕውስ እናበልኮ ማለት እዩ ሓፈስ ዝበለኻ ስለ ዝኾነለይ በዛ ዕንጨይቲ ጌራ ከምዚ ጌር ሕውስ የብሎ ኣለኹ ማለት እዩ ነታ ናብ ኩሉ ክባፅሓለ ኢለ ማለት እዩ ሮዮ ከምዚ ገብሮ ናብ ኩሉ ተባፂሑ ብጣዕሚ ክትጥዕም መዓት ኮይና ፈትና እያ እዚኣ ሰሪሕክን ማለት እዩ ካብ ሲኔምን ሮል ክትሰርሓ ክትብላ ከምዚኣ ጌርክን ብሓፂር ኣገባብ ማለት እዩ ከምዚኣ ስርሓ ብዝኾነ ከምዚኣ ጌረ ፅቡቅ ጌረ ኣሰማምዒ ድማ ኣብ ኦቨን ክትወያ 35 ደቂቃ ዝኾን ድማ ከብስለያ ማለት እዩ እሳ እንዳበሰለትለይ ድማ ምሳሕና ክንሰርሕ ኢና ሕጂ ችክን ዲና ክንሰርሕ ኣብዚ ድማ ሩዝ ክጥቀም እየ ክሰርሕ መጀመርታ ማለት እዩ ሩዘይ ድማ ዘለክን ኣሕምልቲ ክጥቀማ ትኽእላ ኣነ ፍሮዘን ኣሕምልቲ ተጠቂመ ኣለኹ ካሮት ገለ ማለት እዩ ሽጉርተይ ቁሩብ ሓዊ የሪመ እተን ፍሮዘን ኣሕምልተይ ድማ ቁሩብ ንዕሱ ሓዊ ምሳሮም ኣብዚ ድማ 2 ማንካ ሩዝ ተጠቂመ ኣለኹ ማለት እዩ ማይ ድማ ዕፅፍናቱ ተጠቂመ 2 ማንካ ቅሬታ 2 ኩባያ ሩዝ ተጠቂመ 4 ኩባያ ማይ ድማ ገይረሉ ማለት እዩ ቀመም መረቕ ደርሆ ገይረ ድማ ከዲነ ገዲፈያ ክትበስለለይ ማለት እዩ ኣብዚ ሕጂ ኣብ ክስታይ ክንገብሮ ኢና ማለት እዩ እዚ ችክና እዚ ብሬስት ችክን ከምዚ ጌረ ቁርፅ ኣቢለ ዝገበርኩ ብዛ ዕንጨይቲ ከምዚ እናገበርና ኣብ ውሽጢ ክነእትዎ ኢና ማለት እዩ ከምዚ ቀሊል እዩ ማለት እዩ ክጥዕም ማለት እዚኣ ምሳሕ ፈትንዎ ኢኹም ከምዚ ጌርና ሓንቲ ዝባርበሮኒ ማቴሪያል ዘለዎም ሓንቲ ካብኡ ከምቲ ብሬስት ችክና ድማ ኣብዛ ሓቢልና እናገበርና ከምዚ ጌርና ፅቡቅ ጌርና ክንሰርዖ ኢና ማለት እዩ እዚኣ ምሳሕ ፈትንዋ ክትጥዕም ማለት እያ ሓንሳብ ምስ ለመድኩማ ወልፊ ክሕዘኩም ኢና እዚኣ ምሳሕ ማለት እዩ ብዝኾነ ከምዚ ጌረኡ እቲ ብሬስት ችክና እውን እንዳኣተኹ ካብቲ ባርበሮን ድማ ብላዕሊ ኣውሑት እንዳበልኩ ማለት እዩ ዳርጋ ብሓንቲስ 2 ግዜ ገለ እንዳገበርኩ ማለት እዩ ከምዚኣ ጌረ ሰርዐን ሕጂ ኣብ ኦቨን ከብስሎ እየ ማለት እዩ እቲ ኬክ ምስ ኣውፃኽዎ ከዓ ነዚ ክእትዎ ማለት እዩ ኬክ ሕጂ በሲለለይ ኣውፅዮ ኣለኹ ትሪኤልና ፅቡቕቲ ኮይና በሲላ ብዝኾነ ኣብዚ እንታይ ክገብር እየ ሕጂ እቲ ወረቐት ታሕቲ ስለ ዝገበርኩሉ ዓንቲ ወይ መታን ከይሕዘኒ ኢለ ነታ ወረቐት ከውፃእ እያ ማለት እዩ ብላዕሊ ክሬም ክንሰርሓሉ ስለ ዝኾና ማለት እዩ እታ ወረቐተይ ከምዚኣ ገይረ ውፅእ ሕጂ ብዚ ድማ ክሬም ክሰርሓሉ እየ ኣብዚ 2 ማንካ ዝኾን ባተር ተጠቂመ 3 ማንካ ድማ ቺዝ ክሬም ተጠቂመ ማለት እዩ ኣብዚ ሕጂ ጥሑን ሽኮር ተለክን ዝበለፀ ማለት እዩ ኣነ ግን ጥሑን ሽኮር ኣይነበረኒ ኖርማል ሽኮር ተጠቂመ ኣለኹ 3 ማንካ ዝኾን ድማ ፀባ ተጠቂመ ማለት እዩ የቕሬታ ሰዓል ክትሕዘና ዘለ ምስለኒ ቅሬታ ብዝኾነ እዚ ስኔምን ሮል ክንሰርሕ ከለና ምሽ ብላዕሊ ክሬም ንገብረሉ ከምኡ ማለት እዩ ኣብቲ ኬክካ ከምኡ ክንገብረሉ ኢና ከምዚኣ ገይረ ፅቡቅ ገይረ በዛ ናይ ፅማቕ ምእረም ተለክን ዝበለፀ ዝወላ ናይ ሽጉርቲ ተለክንካ እዚኣ ናይ ሽጉርቲ እንዲያ ከምዚ ገይረ ኣባይ ጥሕን ኣለኹ ማለት እዩ ፅቡቅ ገይረ ጥሕን ኣቢለዮ ኣብዚ ሕጂ ቁርብ ስለዝቀጠነኒ ሓንቲ ማንካ ወሲኸሉ ሓንቲ ማንካ ባተር ሓንቲ ማንካ ድማ
تشيز كريم وسخل مالتي حفظ كل الليلة دسخن دليت كنت لين حفيز دلين كا قاعدين كتكبروا تخليها كنريو مدرج دقا زغين تمحفاس مالتيو كمزي جرنا شعب بالعقل كنقبلو لنا مجمرتا ግን ትኬክና ክዝሕልካ ቅላልዎ ማለት እዩ ከይዝሓለ ብላዕሊ ኮይኑ ንገብረሉ ፅቡቅ ገይሩ ክዝሕልካ ቅላልዎ ፅቡቅ ገይሩ ምዝሓለ ሽዑ ከምዚ ገይረ ብታሕቲ ሚፅቕፅቕጥ ኣቢሉ እቲ ኬክ ምክንያቱ ማዕረ ክኾነለይ እቲ ክሬም ምስ ገበርክዎ ከምዚ ገይረኻ ነቲ ክሬሚ ብላዕሊ ኣፍሲሰሉ ማለት እዩ ጥዕም ማዓት እዩ ዝገብሮ እዚ ክሬም ወላ ቅድሚ ሕጂ እውን ስኒምን ሮል ሰሪሐልክን ነይረ እንዴ ኣብኡ ገይረዮ ነይረ እውን እዚ ማለት እዩ ብላዕሊ ዝግድን ኢኻ ትገብረሉ ስለዚ ከምዚ ገይርና ከዓ ብላዕሊ ንገብረላ እዚኣ كتعم معديا فتنوا ياكم زيادة الحجون سنين من رول مسرح هاد لكنني كم زي أجركم بحال سرحة كباب سرحة مالتي توم كأن سنين من رول كاتفوتو مالتي كتعم معدي حاجة زرباسو مقراتو كار أي بلونجن زخا بحال سرحة كباب دطعم خا مالتي جزي خان قلبت كان قلت قطب مالتي مناتو تم الواسد اللي كبكو جزي النويح حارس عاد ساعات نقلن دلي كنت صوت او كنت قرص قال جزي دلي كاي حق زرباسو زي اجن جزي زيت دلي كم كيك كيرنا صراحه بيلنا كن كاسيني من رول نبلع مالتي بزخونه كم زاكيرت ما قوريسه كريكني لي بز مجمرتا زقرصا زلهم بر ندحال نبني دلي الله زلكو ግን كريكني لنا عغنا بز قورصه لكن نقريت وشتخ ميكون لو تريلهن بتعم صبق كوين بسيل دلو تسلم كوين دلو خنت سينيميني مالتيو زخونه بالعلى خاكتو سخل تدليهن سخل تخليهن كابت كريم مالتي بالعلى وسخ بيللنا مرطو عميس قبرو ريو كل ساعة ولا بنا يتفلح كل ساعة سقع نجيج بون تفلح مالتي كل ساعة بلي ودي يا زياب من كتعم عاد كوينا كم أغمانا يتصبه وانت مغلطة مرة طعمت خوينا بزغنا كم زاقيرنا سريحنا يا مالتي زياب مترجال ما ودي الله تمسحنا دماغنا ودعينا بولنا خنقرارب كحجي بعد بيتيون أممصي مالتي سلازي نابتا مسح كنودأ مالتي حجي تمسحي دما بسيلو وتصيلو مالتي كمز مرة انقص يكون كنا بليو درجة بسيلو يصبح كوين بسيلو شو بالعلي ما نلخي سلازلنا أبز نتاي زغون حجي درجة زبالة فحشا ولا يزغون حجي بالعلي تصبح جينا كريكني بزغون دحر قارلي جيرنا باتر جيرنا لخينا دما مليسنا خنطوينا مالتيو بزغون بزرمات لخن جزاي تلاعيلي زولو مالتيو كل جزينا جزاي بمشيتي زلعلو سلازي نقول سيلكا صور يدسان حكا يرسحني مالتيو أبدي هم زي جير جزاي العيلي لو تناكشي نخبابي كمان قرب رسحي زلو مغنياتو يسرح سلازلو خو مالتيو بزغون مترجاها هم زي جيرنا وتونيك أراليبا مالتيو بعد بيتي هم ممسيو جيت مسحنا نكون ودوينا زبالكون أبتو ممسوخو قبرو دلي مغنياتو وعي متان كوكونا الليلة بس متسكو بالعقل وعي متان كوكونا لو أبتو ممسوخو قبريتي لعلو خلقو يزبالكوخن كم زي أجير دما مسحي بياتينا مسحي الدلالي ناوتو بني الدلالي دما كمي زبالت ناي فاميلي جزينا يمشيتي عرفنا مالتيو طعمي 5 ساعات كم زي جزي تحلف جلس لذي قوم جير كن جزي حلفها مس دراخن مالتيو بزخنا بزباتة تتكيم اللي هو أبترما بارسل تتكيمة تقوم لما شكر تساعدة تتكيمة أبزر ما ريت بيبر بالعقل جيرا لمالتيو عجزو بجيرا بزجيرا كله خي مجكاو مالتي إذا حجي بتعمل كتير إما عتي زقبرو مرة طعمي زقبرو ولا نتقطر إيتو خد حال مرة تصبو إيه قبرو مالتي أبز مش حجي كم زي بس يلو خلص كن فحشة وعينت مش كون له مسقرب كاس كم زدس زبلكا هون كم دما طعمي خاص قبرو مالتي جن زي حجي أب أوفن يكون كون قبزلو أب عير فراري خبزلو حنسب طريحة وهورمو مالتي كل ترغي 3 دقايق 7 دقايق مالتي طريح مبسالي زدلمبر ولا حنتي نوح مبسالة دلني مكناتو بسيلي مالتيو كم سكيرة كم تزبلكم نقرب دقايق رميحة مالتيو بزخونة ساتودي على بسجي مسحنا كنقربينا مالتيو ريو كم زغين تريل هنكتصبق معد كوين حج تصبق كوين بسيلو ولا تريد تقدس تسبل كوين مالتيو كم ساكرنا بزي قريبنا بزما تشبس قريبا له حجي بوس حين مقبت قرب كلها دس ولا كابز بعد بيتين نزلنا برا ريستورانت ريزو لخوين داس معن لنا بلني بلعوا مالتي منات بوز حنا نشتي كنت بطعم نقر كتقبر كلها كم زدس يلك يا خاتو بلعوا نايب حكا ريستورانتي زبلك مالتي سلازي ريستورانت زلغوين دات سمعني زبلع زلغون لا بلي بلعوا بوز خونا كم زاكيرنا سلات انا جينا رجنا
ችብስና ካብቲ ኣችክልና ጌርና ድማ ከምዚ ጌርና ቀሪብና እያ ንብለኩም ንዑ መስኩም ከምሰና ናይ ፋሚሊ ግዜ ሕልፉ ናይ ፋሚሊ ግዜ ክትሕልፍ ወይ ምስ ስድራኻ ምስ በዓል ቤትካ ምስ ደቅኻ ኣጋጣሚታት ኣይትፅበያ ኩሉ ግዜ ሕጉሳት ክትኮና ኩሉ ግዜ ናይ ፋሚሊ ግዜ ክህልወክን ኣለዎ እዚ ከምዚ ናይ ይህን ግዜ ዝህልወካ ገዛኻ ይማሙቕ ዝኸውን ገዛኻ ማለት እዩ ስለዚ ገዛኻ ማሙቕ ንምዃን ኣጋጣሚታት ኣይትፅበያ ማለት እዩ ብዝኾነ ከምዚኣ ጌርና ምሳሓና ደሪና ከዓ ተመሳሲሕና ንብለክን ሮዮ ክፅብቕ መዓት ኮይኑ ችክን ትሪኦ ኣለኻ መራ ፅቡቅ ኮይኑ በሲሉ ብጣዕሚ ክጥዕም ካብ ኮይኑ ፈትና ኢኹን ዘስርሐክን ፈትና ከይተሓልፈክን ከምዚ ዓይነት ምሳሕ ሒዘልክን መፂኻ ነዛ ቪድዮ ላይክ ከይገበርክን ኣይትወፃ እንትኮና ፕሊዝ ኣሕዋት ላይክ ጌርክን እዛ ቪድዮ ላይክ ግበራላይኽን ዝኾነ ርእይቶ ተለክን ድማ ኣብ ኮመንት ፀሓፋለይ ከምኡ ድማ ሰብስክራይብ ከዓ ግበራ ፕሊዝ ኣሕዋት ሰብስክራይብ ጌርክን ኣታባዕኒኽን ተን ሰብስክራይብ ትገብራ ዘለኽን ድማ ደጋጊመ ብልቢ የመስግነክን ማለት እዩ ብድሕሪኡ ተመሲሕና ምስ ወደቕና ድማ ናብዛ ቡቡን እኳ ክፅልል ኣነ ወልፍን እናገበረለይ ከይዳ ልሕጅስ በቃ ደርጋ መዓልታዊ ኮይኑሎ ብምንታይ ክገጥፍያ ይፈልጥኒ ዘለኹም ከምዚ ደስ ከኣብለኒ በቃ ኮፍ ኢለ ምሽ ኢሎም ሓንቲስ ቡና ይገብር ናይ ገለ ኢለ ምሽ ኮፍ ብል ሽዑ በዓል ቤተይ ንድሕር ካብ ስራሕ መፅኡ ዋይ እንታይ ገዲሽኒ ገዛይ ቁርቁሩ ዘብልኹም ዘሕልሕሊ ዝብለካ ስልችወካ ገዛይ ማሙቕ ዘብሉ ትስ ኢለ ናብዛ ቡነ ማለት እዩ ከምኡ እንዳምሰልኩስ ከምዚ ወልፊ ዓይነት ሕዘንሎ በቃ ምሸት ኮይኑሎ ዝቡን ብዙኽና ከምዚኣ ገይረ ዓምባባይ ገይረ ብሽኮተይ ቀራሪበ እታ ኬከይ ቀሪበ ድማ ከምዚኣ ገይረ ሽምዓይ ወሊዐ ከዓ ከመይ ዝበለት ምሸት ድምቕምቕምቕ ዝበለት ፅብቕብቕ ዝበለት ምሸት ከዓ ይሓሊፍና ንብለኩም ንቐደም በልዑ ኣወልቡን ምሳና ክነስተይኩም ማለት እዩ ብጣዕሚ ደስ ዘብል ግዜ ሕሊፈ ምስ ደቀይ ምስ በዓል ቤተይ ማለት እዩ ስለዚ ንስኽንካ ከምዛናተይ ግዜ ሕልፋ ምክንያት ኣይትፀበያ ምክንያት ምፅባይ ማለት ከምዚ እቲ ሂወትካስ ከይዝተመቓርካዮ ምውዳቕ ማለት እዩ ስለዚ ምክንያት ከይትፀበኽን ኣታ ግዜ ዝረኸብክን ኣታ ዘዕረፍክን ኣላ ከምዚኣ ጌርክን ምስ ስድራኽን ግዜ ሕልፍ ኣብለክን ንዕና ኣወልቡን ከስተይክን ኣወልቡን ክጥዕም ማዕታ ጅንጅብል ብዙሕ ዝበለታ ቡን ትሰተ ኣነ ጅንጅብል ብዙሕ ዝበለታ ንዕና ቡን ከስተይክን ብዝኾነ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ መስል ነይሩ ብካሊእ ቪድዮ ክሳብ ዝምለሰክን ሰሰናይ ንዓኽን ሰብስክራይብ ከይገበርክን ግን ፕሊዝ ከይትወፃ ይሕወት ሰብስክራይብ ጌርክን ኣተባባዕኒኽን እተን ሰብስክራይብ ትገብሩለይ ዘለኹም ድማ ደጋጊመ ብልቢ የመስግነኩም ማለት እዩ ፅቡቃት ብዝኾነ ኣወልቡን ሕዙ ኣወልቡን ከይሓስኩም ላይክ ከይገበርኩም ፕሊዝ ኣይትውፅኡ ብካሊእ ቪድዮ ክሳብ ዝመፀኩም ሰሰናይ ፀፅቡቅ ንዓኹም ባይ